Дуруд шунавандагони гиромӣ, роғибони адабиёт. Ба таваҷҷӯҳи шумо азизон осори мукаммали яке аз шоирони ҳавзаи адабии асри 19 Бухоро Шамсиддин Шоҳин таҳти унвони Куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул бишнавед. Гуфтори чилум. Шинохт ва бузургдошти гузаштагони миллат яке аз унсурҳои ифтихори ватандорӣ ба шумор меравад. Аз ин рӯ иқдоми президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди рӯ овардан ба гузаштаи фарҳанги миллат дар робита бо дарки мақоми гузаштаву имрӯзаи тоҷикон дар густариши тамаддуни башарӣ шоистаи таҳсин аст. Доираи адабии Хатлонзамин дар асри 19 ва ибтидои асри 20 шоирони зиёдеро ба камол расонидааст. Аксари онҳо дар Бухоро таҳсил карда, сипас ба зодгоҳи худ баргаштанд ва ба ҳаёти адабии Хатлон ворид гаштанд. Носиҳи Кӯлобӣ, Ҳоҷи Ҳусайни Кангуртӣ, Раҳимӣ, Ҳоҷи Маҳмудхоҷаи Балҷувонӣ, Мулло Раҷаб, Мирзо Қадам Муҷрими Роғӣ, Мизробхон Хотирӣ ва боз бисёр дигарон аз он ҷумлаанд. Ин шоирон дар рушд ва такомули адабиёти ин давра ҳиссаи беназири хешро гузошта, бо осори гаронбаҳои худ дар баланд бурдани завқи маънавии аҳли ҷомеа таъсири мусбат расонидаанд. Шамсиддини Шоҳин аз ситораҳои дурахшони адабиёти форсу тоҷики охири асри 19 мебошад, ки номи ӯ ба воситаи номи падараш Мулло Амон, ки аз донишмандон ва мударрисони машҳури Бухоро будааст, бо номи Кӯлобӣ алоқаманд аст. Устод Садриддин Айнӣ дар намунаи адабиёти тоҷик чунин фармуданд: падари Шоҳин Мулло Амон ном Кӯлобист. Аз ватани аслияш ба нияти таҳсили илм ба Бухоро омада, дар ин ҷо таваттун ва издивоҷ карда. Шоҳин дар Бухоро таваллуд ёфта ва касбу камол намудааст. Шунидани Лайлӣ ақди духтари Навфал ро ба Маҷнун ва шодии Маҷнун ба васли ӯ ва бетоқат намудани ишқ Лайлиро ба оташи муҳаббат кабоб шуда аз сӯзи даруни пурхун нома навиштан. Гӯянд ки он ду моҳу ахтар гаштанд ба ҳам чу ширу шаккар. Овозаи он ду дар ҷаҳон рафт, Лайлӣ бишуниду аз миён рафт. Аз гирьяи талх сирка ангехт, сирка зи лабони чун шакар рехт. Гуфт: ин чӣ ҳикоят аст ё раб, каз вай дили ман расида бар лаб. Ин нахл ки шоху барг овард, чун гашт که باری مرگ آورد. زان مژده که جان از او گراید، البته که مرگ خوشتر آید. دانست که خود اسیری بندم، باز از چه نهاد زیری بندم. گر بود به دستم اختیارش، می دادم در دو دیده بارش. لیکن چه کنم که بخت این کرد، او را فلک و مرا زمین کرد. افسوس که عهدی بسته بشکست، تیری که به شست بود برجست. افعی چو نشست بر سری گنج، اندر طلبش عبث بود رنج. آن مهره که در دهان مار است، آسان شدنش عجیب کار است. گر شاخی رطب بلند افتد، کوته دستی پسند افتد. نفعی رسد ار به نقل بازار، بر خانه نشین به گنج خروار. می گفت چنین و ناله می کرد، بر طالع بد حواله می کرد. از غصه دلش هزار پاره، بیرون نم و اندرون شراره. در نای شرر به جای آبش، در چشم خسک به جای خوابش. سعی نفسش به سینه خنجر، مدی نگهش به دیدنش تر. آن را که درون ریش باشد، از نیش شکنج بیش باشد. هر عضو که شد به تیغ افگار، بخشد نمکش فزون تر آزار. گر خانه به خاک باشدش میل، چون گردد اگر فرا رسد سیل. بنیادی درخت اگر بود سست، از جنبش باد اوفتد چوست. چون او غم عشق داشت زین پیش، رشک آمد و کرد غصه اش بیش. از عشق دلش گزند گردید، از رشک هزار چند گردید. گردید غمی دلش زیاده، غم گشت سواره او پیاده. برخاسته خانه کرد خالی، نگذاشت کسی در آن حوالی. بکشاد کلاله های مشکین، شد ساحت خانه عرصه چین. اسباب نشاط را بدر کرد، غم را طلبید و گریه سر کرد. اشکی که ز دیده کرد راهی، بنشست در آب همچو ماهی. زین همچو دل از غمش نپرداخت، برخاست و طرحی دیگر انداخت. بنویشت رقیمه به مجنون، از خون درون و اشک بیرون. بسپرد به قاصد و فرستاد، کاین نامه ببر به نزد داماد. اول ز منش ببوس تارک، پس گوی عروس نو مبارک. گر نامه نوشت و گر سخن گفت، زنهار تواش رسان به من گفت. قاصد چو رساند نامه دوست، مجنون بکشید مغز از پوست. دید آن که نوشته است بر وی، که زهر به من به دیگران می. Мазмуни номаи Лайлӣ ба Маҷнун. این نامه که نسخه ملال است، سطرش هوس و خطش خیال است. بر نام خدای شیب و بالا، ما اعظم شأنه تعالی. دندانه قفل گنج هستی، سطری ورقی بلند و پستی. گنجوری کنوز عقل و بینیش، دانای رموز آفرینیش. شب روز نما و روز شب کن، اوضاع زمانه منقلب کن. آشفته کنی سر بموی، آیینه کنی دل بروی. چون آن که سرم بموی مجنون، زان سان که دلم بروی مجنون. مجنون که دلی مرا ربوده، مجنون که غمی مرا فزوده. مجنون که دریده پرده من، مجنون که خراب کرده من. ای معرض این نیازمندی، وی مطمح این خیالمندی. این نامه که بهری تو نوشتم، در وی همه خون دل سریشتم. هان این شکر است زهر دارد، لطف است درون قهر دارد. یعنی تو نه آن کسی که زین پیش، از خاطر من بریدی از خویش. جز من نبودت پذیره دیگر، هر چند پدر وگرچه مادر. منزل نبودت ز رنج انبوه، جز دامن دشت و قله کوه. یادی منت از نظر نمی رفت، داغی منت از جگر نمی رفت. خوردت همگی ز غصه من، گفتت همگی ز قصه من. گر دیده به مهر و ماه کردی، لیلی گفتی و آه کردی. اکنون چی شدت که کار چون شد، از من دیگری ز من فزون شد؟ او از زری ساده شد خجسته، من آهنی موریانه بسته. انصاف اگر به شانه زن نیست، زلفی که در اوست گو به من نیست. گر صیرفی اوفتاد قلاب، چی مهره خر چه گوهری ناب. گیرم که به حسن او زیاد است، چون من نه کنیز خانه زاد است. آن کس که سمندی تند دارد، خرلاشه خود کجا گذارد؟ 100 خانه اگر پرند اندوخت، پشمینه که زد در آتشش سوخت. عشقی تو همه خیال و بازیست، این جامه غلط مگو نمازیست. دنباله شهوت آن که افتاد، گر ماده خری بدید دل شاد. حیف است تو که عهد عشق بستی، پس قیمت عاشقان شکستی. زن ناقص عقل و دین شنیدم، در باب تو بین ز خویش دیدم. افسوس که رنگ ارغوانی کردم ز غمی تو زعفرانی. رویم که به ماه خورده می برد، گردید ز سیلی غمت خورد. قدم که به سرو طعنه می چید، شود از غم تو چو شاخه بید. مطعون جهان شدم ز دستت، در گوشه نهان شدم ز دستت. خون از لب و آبم از جگر رفت، عقل از سر و نورم از نظر رفت. هر عضوی من از هزار جاریش، بر ریشی من از هزار سو نیش. آبم به گلو چو تیغ آید، ماهم به نظر چو میغ آید. در خانه کنم چو ناله زار، آیند به تنگ اهل بازار. تو خفته چو مار بر سری گنج، همسایه ز من فتاده در رنج. تو نقل به دست و باده در کام، من زهر به کام و سنگ در جام. تو پهلوی یار خوش نشسته، من پهلوی خویش برشکسته. تو گوش به بانگی بربط و چنگ، من سنگ به فرق و فرق بر سنگ. آخر چی کنم، چی چاره سازم، وین مهره عشق بر کی بازم؟ چون قرعه نخست با تو افتاد، تا آخری فال همچنین باد. من از تو بریدنم نه آید، گر چند که آیدم نشاید. هر چند بدان نگار یاری، گه گه ز کمینه یاد آری. وصلی تو مثالی چشمه آب است، من تشنه اگر دهی ثواب است. از چشمه هزار کس خورد آب، یک تن منم ای رفیق دریاب. مجنون چو بدید این بجوشید، جوشید درون برون خموشید. بگریفت قلم جواب بنویشت، خون خورد ولی چو آب بنویشت. زد مهر به دست قاصدش کرد، قاصد شد و پیش لیلی آورد. لیلی چو گشاد آن نوشته، دید آن که در آن چنان نوشته. Ҷавоби номаи Маҷнун ба ҷиҳати Лайлӣ. آغاز رقیمه جگرسوز، بر نام خدای حکمت آموز. افراخته کاخ هفت تارم، افروخته شمع ماه و انجم. روزی ده مرغ و نیز ماهی، قسمت کنی فقر و نیز شاهی. از بطن صدف گهر کشنده، وز کام قصب شکر کشنده. در غصه فگنده شادمان کرد، وز خاک گرفته آسمان کرد. مهرم به مهی دیگر فزوده، واسوده ز لیلیم نموده. لیلی که مرا درونه خسته، و الماس به جای پنبه بسته. لیلی که بلای جان مجنون، باری دل ناتوان مجنون. ای کرده نخست دلربایی، وانگاه شعاری بی وفایی. اول به هزار لطف خوانده، وانگاه ندیده جرم رانده. ای برده دلم به غمزه و غنج، وانگاه فگنده در غم و رنج. اول به وصال کرده شادم، وانگاه نموده خیر بادم. آنی که دلت چنان تیر است، چشمی تو به خون خلق خیر است. آزاری دلی کسی مپندار، کآزار دهنده بیند آزار. اکنون که گرفتم سری خویش، باری سری خود میار در پیش. هر چند رخی تو آفتاب است، زینهار متاب وقت خواب است. زین پس من و مهر دخت نوفل، مویینه نشد خوشم به مخمل. گر تشنه به آب دسترس نیست، چون ساغری شیر هست پس نیست. خالی است مرا چو فرش خانه، گو خیز حصیر از میانه. اینم چو دماغ خوش شد از می، سرکه نخورم که آورد قی. بیزارم از آن که زاری من نیست، یاری دیگر است یاری من نیست. دانی که به من چه ها نمودی، چون کار چنین چرا نمودی؟ آخر که به لطف می شدی نرم، اول چی شدی به کین من گرم؟ حاشا که نهم به تو دیگر دل، کاین دل نبود گر او همه گل. دل را به کسی دهی که داند، دل داند و در بغل نشاند. گر میل کشیده شد نظر باز، کی سرمه بود ز خاک ممتاز. صراف اگر ندارد احساس، بنهد به زجاجه حکم الماس. آن را که زکام در دماغ است، شک نیست که به مزاج باغ است. چون دل ز تو تیره دل گرفتم، دامانی بتی چگل گرفتم. شادم بر رخش چنان که بلبل، دارد شادی به دیدن گل. او سروی بلند و من تذروش، ای جان تنم تذرو سروش. چون بستری نرم هست تیار، خاکستری گرم نیست در کار. چون باغ مسخرم چی گلخن، چون خنده میسرم چه شیون. چون غازه به چهره چیست نیلم، چون سرمه به دیده چیست میلم. جایی که سرودی چنگ برپاست، بر غلغل و جنگ گو کی برخاست. از عیش برند کس نیفتد، یک بار فتاد پس نیفتد. بر گفته خود که گفتمت فاش، من یک دله ام تو یک طرف باش. روشن چو شدت سواد خامه، دیگر مفریست پیک نامه. زان نامه که نامی من نیابی، بنویسی و کامی من نیابی. بیهوده به خویش رنج مپسند، بر کلک و بیان شکنج مپسند. ناگشته نوشته ای تو تکریر، این چرخ که رشته ای تو برگیر. از طبع تو خوی بد نخیزد، لیک آبی رخم دوباره ریزد. دانم که تو بر سری وفایی، اینک سری من اگر ربایی. چون نامه تمام دید لیلی، بگریست و قصب درید لیلی. گیسو ببرید و رو خراشید و سنگ دل به خود تراشید. می گفت دل ز سنگ باید کز عهده این غمم براید. ورنه دل من که گوشت پاره است، کی مردی نبردی این شرار است. این گفت و دوباره نامه وا کرد، واندیشه در او جدا جدا کرد. در آخری نامه دید حرفی، خوشدل شد و بست تازه طرفی. وان مه بگریفت نامه چون تیر، بنویشت تمامی عذر و تقصیر. بسپرد به پیک و پیک بردش، برد و به نگار او سپردش. مجنون که چو نور نامه بکشاد، چون عودی شمامه عنبرآباد. یک یک چو به سطر او نظر کرد، این نکته ز نامه سر بدر کرد. Шунавандагони арҷманд, шумо гуфтори чилумро аз рӯи куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул шунидед. Коргардони гуфтор Шералӣ Нағзалӣ, садобардор Карим Толибов. То барномаҳои дигар рӯҳи болида, хотири ҷамъ ва тандурустӣ таманно мекунем.